بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنے آں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ ساڑے چینل پر ایک بار پھر تساں ساریاں کی خوش آمدید آخنے آں۔ تے میں ہاں محمد نعمان، تے تساں تکنے پے نومی مغل ولاگز۔ تے جناب، جس طرح کہ اساں کل گئے ساں قلعہ رتاس نا ٹور کیتا سی، اس نے بارے تساں کی دسیا سی۔ تے اج رمضان نی وجہ تو اساں کدرے نہ جائی سکے، کیونکہ رمضان المبارک اچھنا پیا۔ تے ساریاں کو پہلے ساریاں بھیناں بھراواں کی رمضان المبارک نی بہت بہت مبارک ہووے۔ رمضان المبارک اس نے پتہ ہے روزے سارے رکھنے ہیں، تے اس نی وجہ تو سکیجول ذرا چینج ہوئی جانا ہے۔ تے اساں وی رمضان نی وجہ تو اپنا سکیجول تھوڑا جہا چینج کیتا ہے۔ رمضان وچ اساں باہر نے کوئی ٹور نہ کرنے لائک، جس طرح اساں پچھلے ایک ہفتے چ دور نے ٹور کری تے دور نی جا کور کیتیاں سن۔ رمضان المبارک وچ اساں جڑا ہے نا ٹوٹلی ریسٹ کرنے نا سوچیا، تے جڑے اپنے علاقے نے اندر جڑیاں ایک تاں ڈیلی ولاگز بناساں، ٹھیک ہے، اپنی لائف سٹائل نے بارے تساں کی دساں۔ تے ساڑے چینل کی لازمی سبسکرائب کریں، بیل آئیکن بھی پریس کری کنے، تے کمنٹ لازمی کریا کرو تساں، تے ویڈیو شیئر بھی کریا کرو۔ جی ناظرین، تے تساں تکی سکنے ہو، اے ساڑے محلے نا واٹر سپلائی نا کھوہ ہے، جتھوں پورے محلے کی پانی سپلائی ہونا ہے۔ تے اے ساڑے محلے نی مین انٹرنس ہے۔ میں سوچیا کہ نا اج تساں ساریاں کی اپنے محلے نا تھوڑا وزٹ بھی کروایا جائے۔ باقی دن تاں اساں سارے باہر نی ولاگنگ کرنے نے، اج ذرا اپنے محلے نے کیوں نہ تساں ٹور کروایا کہ اے ساڑے محلے نا مین رستہ ہے، بالکل روڈ اپر ساڑا محلہ موجود ہے، ڈڈیال مین سٹی نے اندر۔ بچہ پارٹی بھی ساڑے نال ہے، تساں تکی سکنے ہو۔ بچہ پارٹی کی جلیا سا میں، تے میں چلو سوچیا بچہ پارٹی کی اج کنی جائیے تے انہاں کی ذرا پھیری آنساں ادھر۔ تے باقی جلنے آں گڈی کول، تے پھر باقی ویڈیو سٹارٹ کرنے آں۔ تے گرمی بڑی ہے جناب، تے جانے پے آں۔ تے روڈاں نی حالت بڑی خراب ہے۔ ساڑے ملکا چ رواج ہے کہ جدوں کوئی روڈ وغیرہ نویں بنسی نا، پھر کسے نہ کسے یا انٹرنیٹ کمپنی آلیاں کی یا بجلی آلیاں کی کوئی نہ کوئی جڑا ہے نا کم کرنے نی یاد آئی جانی۔ تے اسے طرح جڑا ہے نا ہن روڈ بنتی سی جے تھوڑا ٹائم ہویا تے انہاں PTCL آلیاں کی یاد آئی گیا تاراں پانے نی، تے انہاں ہن روڈاں نی تباہی کڈی ہوئی ہے۔ روڈ کھننے نے سائیڈاں اپروں، تے مڑی تے اس کی جڑا نا پکا بھی نہیں کرنے۔ ہن جگہ جگہ مٹی نے ڈھیر لگے پے نے، تے اے جڑا نا مٹی اڈرنی ہے تے پھر اکھاں چ پینی ہے۔ جناب، پٹرول پوانے آں تے پھر نکلنے آں اگے۔ رش بڑا لگیا پٹرول پمپ ہے پر، کیا پچھے تکنے ہوسو۔ تے بچہ پارٹی سارے نال موجود ہے، تے جناب بڑا انہاں شور پایا ہویا پچھے۔ دھپے تو اندازہ ہونا پیا ہوسی تساں کی کہ کتنی گرمی ہے باہر۔ گڈی تے AC چلایا ہویا، AC تو بغیر گزارا کونی۔ پٹرول بنوائی رہے آں تے نکلے آں اتھوں تے، لیکن رش اج بڑا آ۔ رمضان نی آمد آمد ہے تے رمضان کل ہے تے، لیکن بازارہ وچ رش بڑا ہے۔ اساں زمان چوک آلی سائیڈ ہے تے اتنا رش ہے۔ تے مین بازار آلے پاسے تے جناب پیر رکھنے نی جگہ کونی، میں اتنا رش سی۔ تے اساں نکلے آں، اگے جانے آں تے خادم آباد موڑا تک تے روڈ بڑی صاف ستھری سی۔ جتنا ٹائم تساں کی ڈڈیال تو خادم آباد موڑ تک نہیں لگنا، اس تو ڈبل ٹائم تساں کی جڑا ہے نا خادم آباد تو کنی تے اگے جڑا گراں ہے اتھا ہی لگی جاسی۔ روڈاں نی حالت تکی سکنے ہو، اگر زوم کراں تے کھڈے، مٹی، ریت۔ سائیڈ تکی ہوسو جناب، کنکاں بھی پکی گئیاں تے ہن سیزن اچھنا پیا جناب انہاں نی کٹائی نا۔ تے ہن کچھ دناں بعد جڑی انہاں نی جناب کٹائی شروع ہوئی جاسی تے پھر جڑا نا تساں کی انہاں نی کٹائی بھی دساں۔ بڑا ماحول، بڑی رونق ہونی ہے جس وقت جناب کنکاں نی کٹائی ہونی ہے اتھے۔ تے دھوڑ، مٹی، گرد و غبار، بڑی حالت خراب ہے۔ انہاں ٹریکٹر آلے روڈاں نی تباہی کڈی ہوئی ہے، ریت کڈی کڈی تے انہاں اس حساب نال روڈ ہے کہ بھی ریتو نہ بنائی اوڑیا۔ تے جتنا ٹائم اساں کی ڈڈیال تو خادم آباد موڑے پر نہیں لگا، تے اس تو ڈبل ٹائم اساں کی اتھا پہنچنے جیاں لگی ہے۔ تے اتھوں نکلنے آں خراب راستے تے فیر اگے جلدے جیڑا نا تساں کی باقی چیزاں سالنے آں۔ تے اساں اپنے گراں پہنچی آئے آں۔ تے جناب تساں اس طرح دسیا سی رستے چ ریتا نا سیزن ہے، تے اتھے وی تکی ہن جناب کافی جیڑی ہے ریت کٹھی کیتی وی نے۔ اے گراں ہے سارا، فل گراں نا ماحول ہے۔ تے اتھے وی جناب کوٹھیاں شوٹھیاں بنتیاں وی ہیں۔ تے ریت چونکہ جس لے ڈیم وچوں ریت نکلنی ہونی تے سستی ہونی ہے، تے اس وقت ہر بندے نی کوشش ہونی کہ جتنی زیادہ ریت کٹھی کری سکے۔ تے اتھے ہن تک سٹاک رہی گیا، بن وی سٹاک لگ گیا سی، لیکن او رستہ اتھا کون سی گڈی کھلانے نے، اس وجہ تو میں گڈی نہیں کھلائی ہے۔ کہ گڈی نی جناب حالت اتنی خراب ہوئی گئی ہے نا، اوئے ہوئے ہوئے۔ پرسوں دھوائی تے کھلائی سی، تے اج فیر گڈی نی حالت جیڑا نا، او آئی گئی تکو۔ تے جلنے آں واپس، تے فیر اس کی جلی تے ذرا غسل وی کروانے آں۔ اج حالے شکر ہے کہ روڈا پر اتنا چکڑ کونی سی، جے چکڑ ہونا تے فیر جیڑا نا اس نی حالت ہور زیادہ خراب ہوئی جائے۔ تکنے ہوسو سکرین اپر۔ ادھر روڈ وی تساں دسیا سی بڑا خراب سی، تے اس وجہ تو ویڈیو نہیں بنائی سی۔ تے اج نے ولاگ تو اساں کی دیو اجازت، ولاگ اتھے ہی اینڈ کرنے آں۔ تے اگر ساڑا ولاگ تساں کی پسند آیا تے لائک لازمی کریں، شیئر وی کریں، تے چینل کی سبسکرائب وی کریں۔ تے انشاءاللہ نویں ولاگ وچ فیر دوبارہ حاضر ہوساں۔ اپنا خیال رکھیں، اللہ حافظ۔